بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصل اللهم وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. وسلسلة بشهر رمضان أنا قهل ليني سلسلة إني تطبي يلا تنات ويا مانتا مانتا وعي هادنا كهذا فضل ليلة القدر. لكن فضل ليلة القدر هران وقصوا هذا الني دب يقول نقوم ماينو الكاسات كدا وكرتان أنا وينتا إيو نتكا وعوي درس جاي إنه ما أنت وحوي هاي تكملة للدرس السابق الذي تحدثنا منه حال الناس بعد رمضان. حال الناس بعد رمضان تتكو بشر رمضان كذب ما هي صوبحيان ما هي نغنيان هل كي أحب سيبنيان ما الشيطان بيحب سيبنيان ما إلهي بيحب سيبنيان. اللهم اجعلنا إله كوي عبادة ذوات أو ربي حقيس أحب سيبتنا قلني كوي الشيطان حقيس أحب سيبته أو طاعة هذه كبح الله نقلني إنه ولي ذلك والقادر عليه. waxaan niri oo darsigii hore ku jirtay asbuuca waxaa ku jirta salaat aljumca maalmahana salaat as-salawaat alkhamsa ku jirta bishana waxaa ku jirta siyaamu thalaathati ayaamin min kulli shahrin tatawuca bil kasta saddex maalmood in la soomo ayaa nebigu noo jideeyey salawaatullaahi wasalaamu calayh. maxaa ka fiican waxbaa kuu socda war buuxi cilee koranka buuxi war sanduuqa iyo akoonka cibaado ku shub saddex bilood bil kasta soom sanadka waxaa ku jira siyaamu ramadaan iyo xajulbeyti lxaraam sanadka waxaa ku jira ramadaankii oo la soom oo hadda bisha aan dul taagannahay ah. wuxuu yidhi war wax dhinta maxaa u dambeeyey markaasuu ninka la sii sidaa u dambeeyey war cibaada sanadkii maxaa u dambeeyey maxaa bisha ramadaan oo hadda ku jirna weey laakiin dad baan ogeynba inay bil ramadaan jirto iyo bil kale dadaan ogeyn baastadooda isbageetiga iyo waxa weeye bahalkan hilibka shiilan iyo waxaasii cunaya baroosadiisa iyo isteega iyo wixiisa iska shiilanaya oo bil ramadaan ogeyn aakhiraa lagugu shiili doona cadaabta cadaabta ayaa qabriga shanqar aadan weligaa maqal ayaa ka dhacaysa. waxa weeye waxaan arkaynaa bisha ramadaan haddii laga baxo xaalu naasi bacda ramadaan dadku inay laba u qaybsamayaan fariiqayni fariiqun fi ljanna wa fariiqun fi lsaciir. fariiq wadada ilaahay iyo jannada iyo ridada ilaahay aadaya oo sidii markii hore ahaayeen ku soconaya. allahu akbar sidaad gabadhaan u guursatay ha iska bedeli laba waxaad isguursato markii hore isku fiican marka dambena xumaada maxaa dhacay wax lee jira. cibaadada ilaahay ninka macaanka xalaawatu liimaan allahuma irsuqnaa xalaawata liimaan اللهم ارزقنا لذة النظر إلى وجهك الكريم والشوق إلى لقائك في غير الضراء المضرة ولا فتنة مضلة. ربي تلك فلا تيالنا وامل ها وحيالينا إلهي بوحيالي دقا عنتك وهيا دعاء ده الله بديو dad baa qur-aanka ay akhri jireen ka tegaya dikrigii ka tegaya soomkii ka tegaya sadaqadii ka tegaya qiyaamnoolkii ka tegaya ilaahayna halmaamaya oo isle ana allaaha rabbu ramadaan wa shawaal ilaahay ramadaan iyo shawaal anugu aqaana mar kale ma aqaan wa kullu lcaam wa kullu lwujuud fa huwa callaamu lquyuub ilaahay waa jooga callaamu lquyuub wey laa rabbu shawaal walaa rabbu dulqacda ولا رب رمضان لا إنما الله إله واحد.
إلهي بشه رمضان الله بشه صوم فر وليه فهل أنتم مسلمون ورميانا إلهي إن دهو كان ستره بي وام حي مصق وام حي لف ودوران إله واحد كا اهتوض وضع سما استر صاري الله وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا وجنات ألفافا إله واكاس إله سل عبدية تضبضى سمعون ضر صار وما خلقنا السماء والأرض وما بينهما اللاعبين إلهي ديل ديل يعيار أبونا تضبص من الدر صار إله أبو الداسلة وعكس الرأي كرسي إلهي أو كون سماوات كي أرضي أي وما بينهما وعكس الرأي عرش الرحمن الله أكبر أي عكس الرأي عرش إلهي وكون يهي كرسي إيا قلمك إيا اللوحة إيا سماوات دبضة تدو أرض وكون انت ساسا ماذا كسر رأسي يا هيا يا هيا يا علينية الله أكبر يا هيا هدين لغو الصور لعضو يا نقع علينية وارسي الناتو إيو رجل البيض معلي كران كوان آتكو ضيتين وطمها السيدة اسقلاتك وشيدي سين كوان شوفك له السيدة تراهدين وهدنا السيدة تراهدين سيدي بهالكي قرد كتميه سي أوكالي قرد كمتغاني qiradka oo kala timihiisa aad yeelateen bisbiska waxa weeye gabdhihi dharki way isku dhajiyeen samadii waa muuqata allahu akbar waxa weeye meesha la rabay in hoos u dhigto dharka kor ay keentay jilbaha agtooda haday hoos u dhigtana aba sheegay wax qarsoon ma jiraan wiilashiina si xun bay u labisteen war ilaahay awooda leh ya war ilaahay ka baq أفحسبتم أنما خلقناكم درس جان وذي وكتشرة ولك مبحين حال الناس بعد رمضان لكن تنولوا بهية أفحسبتم أنما خلقناكم عبثا ودردارا وإذا دردارا مش يبقى ماذا قلبك أوية تدخل وعلي النبي صلى الله عليه وسلم الصادق المصدوق وما ينطق عن الهوى war halkee sida halkeed aadeen ma dayowdeen ma la dayoobay ma roobka idan dhaga tiray waa weey xooluhu markii roob ku dhac baadiyaha waa dayooban rab dadkuna waa dayoobaa guriga iyo meesha waa ka lumaan wadadii khayrka yaan laga dayoobay wadada khayrka yaan laga lumin ibliiska ha raaci ibliisku wuxuu ku leeyahay meeshaan wadadii maaha iyo guriga caradii la aaday aniga isoo raac هدي وحان إلى عرك الله يا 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 علي كرا والله علي كرتا ما جرت والله العظيم إن الله يمسك السماوات والأرض أن تزولا ولئن زالتا إن أمسكهما من أحد من بعده إنه كان حليما غفورا إلهي وحليه جل وعلا في سورة فاطر إن الله إبوين يمسك السماوات والأرض عرك يقولك الله كلها هي أنت الزولة إن نقاغضو الرقان ستوه عرك إنو صور نقاغو يقولك كسو آدو ورنقا علي ورنقا علي يا علي كرا الله إله من رعن إله من يلو إله دل أم أمر كيستغاد ولا إنزالتا في الإلهي تحدي ولا إنزالتا اسمع وعو ولا إنزالتا هدى يصور نغاقان أو يسكر نعان إن أمسكهما ما أمسكهما من أحد من بعده إذ أسايا كدن بيسا أو فرتا ويكرتا أو نيكرتا كالي تشوغ ما جرتو ولا إن زالتا إن أمسكهما من أحد من ما أمسكهما أنتم بمعنى مو إن أمسكهما من أحد من بعده إنه كان حليما غفورا إذ علي كرتميها كرته هذا عرق صور نغاغو
dhulka isku dhaqaaqo. وَالَّذِي يُمْسِكُ السَّمَاءَ أَنْ تَقَعَ عَلَى الْأَرْضِ إِلَّا بِإِذْنِهِ إِلَهَ بَهَائِيَّةِ سورة الحج. إِنَّ اللَّهَ بِالنَّاسِ لَرَؤُوفُ الرَّحِيمُ وريا إلهي وريا إلهي كان حريص بدن أين نجد إلها أرحم من هذا الإله العظيم؟ وين؟ وينك يا رجل؟ وينك؟ وينك أنت؟ مال آذن شقق لهم بدل حقش هدان ربي أدعنا إلى هيدا الكوان ودتشنا وإسفهم بيننا وإستعلانا إنا دطوح أن نغنى إنا إستعل هدان إله أدعنا قلوب تألا ويسكوكينا يا إلهي سبحانه وتعالى وحلية لو أنفقت ما في الأرض جميعا ما ألفت بين قلوبهم ولكن الله ألف بينهم وعلو وحدون كتشوغو نصوبنا الله هداد اسكو كينتت أمتان قلبك ودا اسكو ما كيني كرتت أنا اسكو كا كيني مركاسي كو راعين وكو هوغان سمي سيدا أو هوغان كي ويليان أو شطمانشير أو هاي الله أكبر ويليان أطاف راي أورك انت الله وإلهي بأنه اللي لي دتك إلهي وإسكو كيني كرا دتك محا مذاي كرا ورياضة اسمعوا وعوا دتك عدالة ما مذاي كرتا العدالة ها عدالة هدي لها له بسواي وانتا نول ما شربوا سيحنية نين كان شهادة دوت بي اتش اي قوت ماستريت قوت باشلار قوت هدي وحي سوح كوايو أضيك كاب قبيل كوفر له وبعم ذو تاك حيني مركز لي نكين أنا وزير هبل أقان أنا مال هبل أقان ما رينتي حكاية أنا أقان وأكو وسطين آوى وحو برتي باشا معاكم لغة عدم العدالة عدم العدالة وحي برشدي لكن سيدا مركي تاي قبيل بالغو كلفة محا نين كان أقوانتي اسمه حكوها القبيل محا لغو كلفة قبيل هو بابايا هدي عدالة لهلو ور قبيل هو بابا هي عدالة هدي لها نكون قبيل هو عرانية عدالة الآن حب مكرهات سنية حوغا إيش وعليه سدح سدح هدي لقوم لما نيو أضي نيمة واشا دوغ نيمة شرته سومالي ذا ترى إنه أوكيال هدي لقوم لما نيو أوكيال نكون طوقات وأذي يوبي لما دي سئين روض هدو أوكيال قاتو وأكبوبي هدي لحدي اللي حادو وكسع واي القاته وجبوبي مدة سد حد مشي جي وكا تكلك عن هدي الكل ماني أسنك وجبوبي هدي عدالة دي بلاي الكل ماني بلاي اللي هو سكليه ربي تركوا فلان عروينا وعوي هشو ماركت صورة تصال أهان هسه مركي قدح المدو أي لاذا ما هي أولاذا وعيس لاذا قدح دي كمتك تي اسكبهي وان اسكفه قي سويحو تقي روحي شنشادة كرو آني حتى مسلمين تقلاس هان صومالي ركات كأنك اسكفه قنين اسكبهي بان لان توسية وراي ركات كي يلي اسكفه قي ماشي كنوضو هاي مرهبتان ماشي لقاح اللي كرم لمرهبو هاشو أيضا ركات اسكفو غينيس ركات أيضا اسكفو غينيس واي هاي بل هذا صلى الله بمرك وعوي الله سبحانه وتعالى وحلي ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض ولكن كذبوا فأخذناهم بما كانوا يكسبون ولو أن أهل الكتاب آمنوا واتقوا لكفرنا عنهم سيئاتهم ولأدخلناهم جنات النعيم الله أكبر ميلا سهل لو آذن سهل آذن هل كاس الروب كده الروب كميشو كده الله سهم يميا هل كاسا أصهمنا أنا قروا أبار أبارتا أصهمنا ور أبارها أصهمن ماشي الروب كده الروب كشر أصهمي هذا الصومالي ده وحوي وحن أصهمنا إنا ما له الروب كشر الروب كنا ودي دنها النعمة دي برواقدي كاف يا كل الديري كانوا نكتب معها
وايهاي وعن كسو كوبايا حال الناس بعد رمضان عملك وحال ربا ولا لي مركان تاكسو نغضو عملك إلا توكتيو أيال ربا أن الله يحب العمل الدائم والمحبوب عند الله هو العمل الذي ينجو به صاحبه من النار عملك إلا توكتيو ربا وحانو دليل حديث كسوبانها أو بخاري كتاب اللباس كو يا الله أحب العمل ما دوم عليه وإن قل عمل وحا وفي عن متك الدائمه هبا يراد سلات الله مره حداد كدا امتد خير وي وهذا الله مره حداد كدا امتد خير وي ما انت تس هدا اقرس خير وي قضب كصدحات ان هدي النبي صلى الله عليه وسلم المداومه على الاعمال الصالحه نبي صلى الله عليه وسلم هدي سي سو بنا وحا عمل كانه دائمه قالت عائشه رضي الله عنها كان رسول الله صلى الله عليه وسلم اذا عمل عملا اثبته وحلاذا عائشة رضي الله عنها وأرضها نبي وحدو عمل لحقلو عمل كواسوكو تشري إلى أو متقانا لذي بضعو آسو عمل كنبي كواسوكو تشري وكان إذا نام من الليل هميك هدو ساحدو أما سؤول جردو مالنتي وردقي هميك لبئية تمرق عوتو كتشري سيدا إمام مسلم ونوشا كتاب صلاة المسافر مسافرين له وعوي الله بيه رك أيو تكشر أسقو دون يعمل كينو شوكته يحلا كبا غدا إنه ما نتي لي ما هذا ساسا على كربا أفر أن فرائض الله شرع عدل الدوام إلهي شرع عديسة وحلوت شديه إلا شوكته إلا كلا جوي ما أو رمضان هدور لما هذا أصل كرول كديقت ها سماها وهي أحب الأعمال إلى الله تعالى حديث القدس صحيح ماركيسان وما تقرب إلي عبدي بشيء أحب إلي مما افترضته عليه إمام بخاري سماها وايهي وعليهي ألا نبقى كحكايون أيه أدونك إيقوم السور نو هذا وحي أنكو فرديا لإنه لي ماذا هدو وحي أنكو فرديا لي ماذا تاسا كتش على أنه وحان روح اللي فرديا أو وحبك أغشاني يطبنا هين يانكو هايس كنوشين نبر حنون إيا اللغو حنون إيا مدى حنون هايسكو ردين عوو ننرق باسيوت شيدا وحقين إياه طلو إلهي رالي مكيا مسمية مدى هايان فردك هرت إلهي وحل لغو دو هذا معا غفي عن وحي إلهي كواتي بي هرت ميل سار يا هرت إلهي وحي كواتي بي ميل سار أدون إلهي فرد كيسي ميل سار أي سنة آدا أو وحكلا آدا تاس مية هرت الشغادة اللي قدره كصباح أنو شغادة اللي قدره الدوام كرسمي هل كساع شغادة والا قلا ستية ساعنا والا قبحا هدا تراه ديت أنو ستية دم شغينا يأبر تينا شغينا يكور ور هرت ستية الدولة دو كارفتو شغي مركو هوري مركان أبر تين شغيسو أبر تين ميالا شغيا أديقو يوم يدا دميسان ما أبر تيم بالغرة أذن يوم يدير لما يسن دوامك مية كار كهرت قرع شقده مركل السوق عليه كار كلا قرعة مركل قب حينا كار كلا قرعة وعات ربتا لبدي كار أذن قرعين إن ترى هذا ملك لنا كشقينية أرت كار كإلهي مركل هرت قرع مركل دمنا قرع كار قرع إذا لغو قرع عبادة إلهي كار قرع إنه والله قبها لكن وحوي حداد كارك قراعين ما انت مدوامين حداد دوامتيد اي اذن كارك قراعين ما انت مشغين راتي مليهيد سلري مليهيد ارتا فردك قراع مركوري فردك مركا قراع دي سنها قراع سنها حداد قراع فردك قراعين وامحاي ما سوما ايو لكن سكانت فدري قام بحين ايا ها سيلهي ذاتك مسلمين تهو دمك وضاف إلهي أي قدره كذا كذا في وجهك ها ورياه ما إلهي أسره ألم يعلموا بعد أعوذ بالله من الشيطان الرجيم ألم يعلموا أن الله يعلم سرهم ونجواهم وأن الله علام الغيوب ألا إن سلعة الله غالية ألا إن سلعة الله غالية من خاف أدلج ومن أدلج بلغ المنزل ألا إن سلعة الله غالية منكم مركو ربو إنه ماشي أسعدي
او غارو قبونو يا برقدي انت قرعده كلونا هبيكي بوخوغا قوريا مركو قوريو اسغو نديدين او رفادين اي غورغي تغيا شاه لو كارينيا لكن قرعده سو بخداي حدو دقاقو تعب يا نديد اي اون اسغو لو تغيا ور هبيكي هلا قوريو جنات الهي نكي ربا جنات وا قالي هبيكي هلا قوريو درسغيني مانتا انت سنوغ دايهي والسلام عليكم ورحمة الله وبركاته.